نڀاڳا، اڳيون ڪاڏي ٿو مرين؟ نه نه، هلو ڀوتار، هلو هلو. ها. ڀوتار سائين، ماشاءالله پنهنجي فصل ڏٺي، ساريون اصل روپئي جو روپيو هن. بلڪل بلڪل. ريٽ به هيل ماشاءالله 10,000 سپر جو آ، 5000 جيڪو آ سو ڇيهو جو آ، پنهنجو کائڻ جو آ، رکجئين، باقي غريب ڄاڻين انهن جو ڪم ڄاڻي. صحيح آ. اڙي ڪمدار، اهو ٻڌاء، اهو اسان وارو نوڪر جمعو ڪٿي آهي ڙي؟ اي پاڻ وارو نوڪر جمعو؟ ها. اهو سائين متندو هوندو هوٽلن تي خالي پياليون چٽيندو. سڏيس سڏيس. سڏ ڪري چانس. ها. ڀوتار سائين، سار ئي ڪونهي، هيڏي به ڳوليومانس، هوڏي ڳوليومانس، واش روم ۾ ڏٺومانس، الائي ڪاڏي گم آ. ڪاڏي اهو مري ويو؟ جمعا، او جمعا. جي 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 ڀوتار، اتي پيو گهمان، حڪم هجي ته تنهنجي اسٽول جي هيٺون سمهان. اڙي نڀاڳا، ڪاڏي مري وئين ڙي چنڊا؟ سائين، اهو لڳو پيو هوم تو وارو تازي ۽ جيڪو لپڙو ڪتو آ پاڻ وارو ٽومو، ان جي خدمت ۾ لڳو پيو آهيان سائين، ٻيو ڪجهه به ناهي. ڏي خبر، منهنجي ڪتن جي سٺي طريقي سان خدمت ڪرين ٿو يا وري خبر پئي تنهنجي؟ ڳالهه ٻڌ سائين، تو واري ڪتن جي ايڏي مل ٺل ڪيان ٿو، ايڏي مل ٺل ڪيان ٿو پيو، سمجهين اي سي واري ڪمري ۾ ستا پيا آهن. ها. اي سي واري ڪمري ۾ ستا پيا آهن، صابڻن سان شيمپون سان تڙ ڪرائي فريش ڪري، وري مٿون ٽوال سان اگهي ڪري خشڪ ڪري ڦڻي ڏيئي، وري شش شش ڦوهارو هڻي وي آء پي ڪري ويهايان ٿو. وري ڇا ڪيان ٿو، نيزا، پستا، بادام، اخروٽ، سنڌي گيهه جي ڪٽي ٺاهي نيان ٿو. پر. اڙي پر ڇا نڀاڳا؟ اي سائين، پر ڪو مسئلو ئي ناهي سائين، پر جيڪو آ ٿوري ڳالهه آ، اهو کائن ٿا، ٿورو ٿورو کائن ٿا، پر. اڙي اهو پر جو مطلب ڇا آهي؟ پر سائين، خميسو کائي ويندو آ. ڪمڌار! جي ڀوتار سائين، جي. اڙي تنهنجي ايڏي مجال جو مان آمريڪا جو، اڙي تنهنجي ايڏي مجال جو منهنجي ڪتن جون پسريون ڪتيون هي جمعو ولوڙي ولوڙي گڏ ڪندو آ ۽ وري تون منهنجي ڪتن جون بسريون ٿو کائين، شرم نٿو اچي؟ تنهنجي جرئت ڪيئن ٿي منهنجي ڪتن جون بسريون ڪٽيون کائيندي؟ ڀوتار سائين، نور ڀٽاري سو ڪوڙ ٿو هڻي، اهو سو کائي جمعو پاڻ ٿو، مان ته اڳي ئي ڪنگري لڳو پيو آهيان، وري ڪاڏو کاوان ٿو، ڀوتار رب رحم ڪيو. اڙي جمعا! جي ڀوتار، هتي پيو گهمان، حڪم هجي ڇت تي وڃي سمهان. ڪمدار سچ پيو چئي؟ سائين، مان گهڻو نه کيندو آهيان، پاڻ کيندو آهيان، هڪڙي ڏينهن مان ائين ٽيسٽ ڪيم، ڇڙو زنبڙو کاڌم ته مٺي آهي، ڪؤڙي آهي، ڪيئن آهي؟ سزا ملندي، سزا جو مان توکي منهنجي اصولن جي خبر به آهي. جي ڀوتار. ته مان ماريندو گهٽ ۽ گهليندو گهڻو آهيان. اها ته خبر آهي سائين. اڄ توکي سزا ملندي، اهڙي سزا، اهڙي سزا جو سڄي ڏيهن ۾ ڏس ڏيندو. سردار، حڪم ڪر ته ڏيانس سٽڪو. ڪمڌار. جي ڀوتار. اڙي سکاء جمعي کي پنجڪڙي. ها سائين، ڪري ڏسائي ته مان منتون ڪيانس ٿو. مان سکايانس سائين. ها، باقي مان سکائيندومانس. سائين، هڪڙي ڳالهه ٻڌو. ها. هي بيماني ڪندو آ ڳڻت ۾، ڳڻيندومانس مان. قبول آ، هوڏو وڃي بيهه. شروع ٿي بيهه، شروع ڪر، شروع ڪر، شروع ڪر. اي جمعا، ڪٽيون به کائي وئين. ها. بادام پستا به کائي وئين. ها. ته هاڻي ٻلن وارو مهانڊو ڪڍيوسين، ٻلا ته هاڻي ڳڻ صحيح، ڏس هيڏي ٿڪي. مان صحيح ڳڻيندم، زنب ڪيئن وڏا هڻندي هئي ڪٽي جاڙي، مان کي صلاح ئي نه هڻندي هئي چٻا، ڳڻ ته هاڻي ڪم لاهيان ٿو، ڳڻ، شروع ٿي، شروع. جلدي ڳڻ، جلدي ها، ها، ڳڻ، منٽ گڏ. ڪيان ٿو، تون هل، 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 هل. اڌو. اي اڌو هيو. هل، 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 جلدي ڪري. ڏيڍ. اي ڏيڍ ڪيئن ٿيو هل، وري؟ هل، هل، ڪم ڪر، ڪم ڪر. پوء هيڏي بيهه نه. مانجي مرضي آ، مان ڏسان ٿو ٻئي پارا صحيح ڪرين ٿو. اڍائي. اڍائي. ها. ها بابا، ڀاڻ ملي ويندو توهان کي، ملي ويندو. هل هل هل. هيڏي صاحب نڪري ٿو، هوڏي ڀاڻ موڪلي ٿو، هيڏي تڪي ئي نٿو. تنهنجو ڀاڻ نڪرندو، هل هل هل. 2.75. جمعا هاڻي 5 پورا ڪر. نه نه ٿيندا پٽ، هل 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 هل. 10 ڪٽا موڪليوس. 4.5. وري هو چئي ٿو 10. هيڏي بيهه هتي ڳڻي جان ڇڏائي نه. هل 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 جلدي هل جلدي هل تو خبرائي ڏيان ٿو مان. 4.5. 4.75. منڪڙو هلندي هڪڙو منڪڙو ها. هي 5. اٿي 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 اٿي. ٺيڪ آ هاڻي منٽ ٿو ڪيان مان ڪو مسئلو ئي ناهي. اڙي ڪمدار. ابا ٿي ويا پورا. پنجڪڙي سکائي سي. ابا. اڙي هڻ جمعا. ٺيڪ آ سائين ڪا ڳالهه ناهي مان شروع ڪيان ٿو پيو. ها. ڪيئن ڪري پيو؟ وسري وئي سائين. اڙي چنڊا تو ڇا سکايو هن کي؟ غلط سکايو سائين ٻيهر ڪري. سکاء هن کي. سکاء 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 هتي کان ڀوتارو حڪم ٿي جلدي ڪر. نه ڪٽڪو. ها هاڻي هتي هٿ وجهو. ها ها. هيڏي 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 هٿ وجهو هتي هيئن. ها وڌ ۾. ها هيئن هيٺ اچو. ها هيٺ آيو ۾. اڃا اچو. ها. اڃا هلو. ها. ها مٿي ٿي. ها. ها وري هلو هيٺ. ها. ها هيٺ ٿي نه ٿورو. ها ٿيو ۾. هيٺ. نه بس هتي ٿيندو ۾. ها مٿي ٿي. بس. ها ائين ڪري نه. سکي ويم هاڻي. سائين هاڻي ڳالهه ٻڌ هي بيماني ڪندو ٿي. ها. بس تون ڇڙو ڪن ڏيئي ٻڌ مان پاڻ ڳڻيان ٿو. ڳڻ ڳڻ. ڳڻ ٺيڪ آ ها. فون تي فون هلائي ٿي فون تي ڳالهائي فون. ها. هلو. ها. 1 2 3 3.5 4 هي 5 سائين. واهه. 5 واهه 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 5 ٿي ويا. ها 5. سکو سکو هن کان ڪجهه سکو. اڃا مان سکان. حاضر ڀوتار سکي ويم بس سمجهي ويم بابا. ڪڏهن نه منهنجا بلٽ ڦريا. ها. ته مان ڪمدار به هن کي بڻائيندس. تار اهي موچڙن ۾ آ چلو ٻاهر گهمندو رهندو وتو مزا ته هيڏي ڪوٽ ۾ آهن سڄا سمجهي نه. ها ها ٺيڪ آ ٺيڪ آ. ڪتن جو کاڌو سائين ڀلو کارائينداسين گهٻرائي نه تون. ها خدمت ڪندو ڪر منهنجي ڪتن جي ۽ منهنجي به خدمت ڪندو ڪر. سائين ڳالهه ٻڌايان نه تواري ڪتن جا پاڻي آها توارا ڪتا هيئن جناور کي جڏهن ڏسندا نه سامهون هيئن جناور کي ڏسندا هيئن رڙيون ڪندا هيئن رڙيون ڪندا هي هيڏيون هڪلان ڪندا جيئن توهان راڄوڻي فيصلي ۾ رڙيون ڪندا هو. هو بهو توهان وانگي سائين. آخر ڪتا کائين جا. ها ها صفا جيئن توهان ويٺا هو نه ائين ٿي پيا صفا توهان وارا جناور توهان جا ڪتا به ائين ويندا آهن. هيئن جڏهن جناور کي ڏسندا نه هي رسو ڇنائيندا هيئن رسو ڇنائي ڪري هيئن رڙ ڪري هي جناور کي وڃي وڙهندا. مثال آ. اهو ڪتو مان جيڪو بوجرو آ نه. ها بوجرو ڪتو صفا وار به توهان وانگي اٿس. بلڪل بلڪل هو به. آمريڪا کان گهرايو. اهو آمريڪا وارو ڪتو جيڪو. 7 لکين جو. ها ها 7 لک جو ڪار ۾ گهمائيندا آهن گڏ. پوء جناور کي ڏسي ڪري هيئن ڪندا. ها ها.